qabowgu salaxay halkaas la jiifay qabowgu ku dilay qof dhalinyaro oo soo dul qaadan karin bal inta qof waayeel iska deysid oo soo qof dhalinyaro ah halka u dul qaadan karin ayaa hooyada la siixay hooyada halkay ku raaxaysane guriga reeraha dhana qolka la gelinaa kaliya fadhiga adaa lagu lagu adaa aanu ninkeega joogaa adaa lagu lagu guursaday hooyadiina arintan inaad isku soo lifaaqdo ma aha wiilkaaga expire noqdaa sagaa ii gade igi daa warkaase dadka maxaa igu direysa gurigaan aan kaaga noolaan la ahay wiilkaaga duu carar xataa guriga gabadhaas sidoo u taay ku noolaan ma taagantay ha carabto sabab maxaad ku tiri hooyo macaane sabab maxaad ku keentay waxaan ku keenay aabe ay u dirteen hadda meeshaan wixii ka dhacay inaad maqashay in kalena war uma hayo maxaa ka dhacay maalin walba waxba dhacaa la gurigan arar dhacdo cusub ku soo kordhay gurigan dhacdo cusub ka dhamaan meesha ka dhamaan meesha inta labadan haweena ay joogto naba insa dhacdo cusub ay si ka dhamaanay bal ii faafay maxaa dhacay shalayna maxaa khayr yaa ka dhigay halkaana waxaan ugu imid haboon oo jiifta mooyo ha ayaduna sariirta ay jiifto sacdiyo sacdiyo ha ay hadda tii hore awal dhibka oga hayse had sacdiyadana saanay bilowdee xaal xal ah oo aan suubinno oo naagahan aan ka yeelna ilaa maalin kasta hooyaa la ceyriyo hooyaa fadhi la seexiyo hooyaa saan loo galo laguma jirhayee maxaa la suubinayaa khalad weye se hooyadii loo seexin karaa bannaanka hadda korna waa la seexiyey halkaasa jiifta kulli arrintaa waxba aan waad ku bishaaraysanaysaa halkaasa jiifta halkaas ku bishaarayso ishii bugta ku bakacsay wax aan ku quusan anoo saaka gurigii jooga intiis marka la igu ogaaday guriga in intii lasoo orda halkaan laga kicay ayaduna waa mid xaaladeeda ilaahay og yahay saasay wax u kala daboolaysaa saasay wax u kala oolantaas cadaab galayn saasaa loo u kala qarinaysaa oo aniga iyo gabdhaha noo kala qarinaysa oo adinka iyo gabdhaha idin kala qarinaysaa qabowgusa la seexiyey halkaasaa la jiifiyey qabowgu ku dilay qof dhalinyaro uu soo dul qaadan karin bal intaa qof waayeel iska deysid uusan qof dhalinyaro ah halkaa u dul qaadan karin ayaa hooyada la seexiyey maxaa ka imaanaya halkaas hooyada saaka haday seexinahayaan oo raalli ay ku yihiin halka ay seexinahayaan maxaa ka imaanaya waxa ay dhaleen maxay soo wadahayaan khalad weeyaan waxa ay dhalhayaan maxaa soo ay soo wadaan midda kale hooyadii maxaa ka siisay ku ogolaatay iyada hooyada waa xoogaa waxaan u malaynayaa dhiiggi dhan baa saa looga shubta waa hadda u maqli jirta dhiiggaa laga shubta tan dhiiggaa laga shubta horta aad baan uga xumaa ka wadhe arrintanna aad baan uga danqaday maxaa waxa looga daqna waaye ahay ma waxaa laga daqba halka hooyo jiifta waa balla inaan tallaabo sharci ka qaado labadooduba waa isku ogyihiin labaduba waa isku ogyihiin labaduba waa isku ogyihiin soomaalid ma garaacin filinka dhan aan weji kaleeyahay filinka dhan ayaga weeye ayaga weeye way isku ogyihiin arrintan way iskaaga dambeeyaan hooyadaha kala soo seeciyo xataa waxa nafle ma huwaneyn mar busto xun baa saadus xun oo bahalkii ah xilliga kulayluhu u jiraan bustaha la huwado baa korka ka saarna markaas saa iskula jira saa waxaan leeay ayadii baan uqaba naa kacnaya sheex noo kare naakamaalinka safarta ku maqnaaba ane safarta aan kasoo gelayay waa goorma maalinta safar ku maqnayd wey mashalayba maalinta safarka ku maqnayd weeye marka ana waxaan ku dhihi lahaa niyo yuusa habaar kugu dhicin gurigan habaar baa ka socda iyo habaar idinku dhicin hooyadaa tala u qabsa aday kuu taala anaa wax samayn naba inaana kugu ogeyn wax samayn dumash ewer waa maxay waxa la ii sheegay isoo gaaraya ana waxba kama ogeyn be waa maxay hooyadii maxaad banaanka u seexisa waa ceebe adna hooyada kuu tahay qabowga dhacaya haddana aad og tahay wargiin b b c london miya warka ma isku geygeysin idinka dhan idaacad maan ka jirta gurigan waa yaabee ma isku geysi meed sacdi in badan maan ka xashoo dumaasho in badan maan ka xashoo hadda xaaskayina maalin walba ku qaylo ogta de khala samaysa si fiican ma kula maya kulama dagaal rabine in wax la xaliyo way fiicantahay soo moogid maxaa la xalinaa cabdixaliimo cabdishukri naagti kale uu soo guursaday oo hooyada ay dow ahayd inay qol seexsadaan ana qolkayga inta iga soo bixiyaan fadhigii seexiyaan yaa waaye qofka dameer la-aanta ogolaanaa hooyada qolkayga ku raaxaysane guriga reeraha dhanna qolkaa la gelinaa kaligayaan fadhiga adaa lagula gu aanu ninkeyga
أنا أقول لك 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 أنا أقول رناتي كان فيلين أدب أنا وحمة وأنا كحمة كأجل أنت ماشي أنا هؤلاء وحبا يجا ما قالين فهمتي أدب أخلد أنت سعيد ما أخلدني ماشي عننا وجوجا مركو أصلي مع الله من كان أنتوا إيمانا يدي سترتيبة أنت كارس ما بيلا اللي كرتينه ما إذا كان قبتي كي قوة بمجال الناس تصور إيه وعور يجا ما هاي كي كقوة أنتوا كإيمانا يو ده يسوق كي كقوة أنتوا كإيمانا يو إيه واحد تشوجي واحد ودي تشوجي هذا أنا ما تشوجينا يا محدا حد أنا طلاب شرعي قاضي مركز هذا هو مالي مركي لو هذا ما مركي لو ده بيرو يسوي مسؤول كمين ولاك باسمي قبو ولا شيء نواقبتا أنا حافي عن ناجي حشوتي هو يلا هذا بنانك السوسي دي أم بقبوغا كل انتو كان عاي عمتو بلادنا هاي وحنصنا ما تكون بشارة سو قوو ما إيه سوسي حيني أنا إسا قوراشا من قبوغ سوسي حيني سوسي ولا شيء هذا يور كل هذا أنا كنت دان وحبي كما قلت أي وأي بالمان وحالا قد خيانة قدين هذا قدين هدارين قد خيانة ما أنت قدي سيد أديك هذا بري كل عدا ما حالا جيا بقولك هو إذا واحد وعرت ولا شيء هنا بنانك أو بالمسينا كل هذا بنانك سياحة نسا أنا على كل حال أنقش شيء ولا شيء أمرك أنقش ما هنا نكست أدي ويان سنكون بحلا أنا جرن مرضا بنا هو إذا وفرق كيف تو نحن قبوح تابست مسينا سو إذا بنا أدي نمو حقيقة أدي صاحب ما هو إذا هو إذا ما هو إذا ما هو إذا ما هكذا هو إذا وين هو شايو قبر يروي سو أرد سه صدود هو إذا كلام ما هو صدود هو إذا ما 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 هو هوي هوي بس ما حكى هذا أنا هذا سكوروني في الفلوس هذا مركع بعيد إذا كعرفت ساس وحس من ساي مركز جدا دت كم حقيقة صدر ساس هوي عبايد إكسباير هذا ولا تملا وين كا إكسباير من خلاص يا إيه جدا يجدا وركاسة دت كم حقيقة صدر ساس مجوري أنا كأجن ولا لا هاي ويل كأجدو على راحتا جوري الجودة صدق وطاي كنا ولا أنا ما تاجنت ها عرفته سبب محطك كتير هو معاني سبب محطك كان طيب وحامك كان أبي أي ودرتين وأنا جا أمس هاد ويل كده ماشي هاي أفك إيشو كنسي ولا شاسة شل وهالناس وأوجدي ماشي جا مع عبد الحليم ها فرت بيني لهيبة عايكودي بيننا مشي كرت أربعة وقدرنا بين ما تاس أمرك الماي ماذي ولا شيء مرك هذا أنا هابان ده ما بين مشي كرا وقف في المكان. والله بيقول درت. واحد ده ساس سعيد سمشي لكن وعيال كيني أنا قد يبسك كون قنينة أدرس كداف بان كده. صحيح. لكن ويل كي قاعد شيء قيسيد ما بس أرك بس أك حتى صوت أو شيء. ويل كذا هذا دايس أركن يا وش يا عرك ما وش يا عرك عرك مرك. حتى هذه لا شيء أنا حاجة جبنا ذو. ما حاجة جواي سوي يقول هذا مو جدة أنا قد ماشي حد كيس وسوي قد بي. أنا ونيك عمل قرين لا رفتوا ما قدو. فعل سواء خانة إذا كبر فعل وقت خانة لا هو واحد واحد ما قلت شري نما يجوين إلى يقصي ده سواء طاقة قف كان يرمك وقف جوين بقدر درست وحال رهيا وائل ما يرئيس كده لكن فعاق وخلاه هو يلا لحظة من دلوا أنا والد بني هاي لبلا عام بان دلاي نك قبة أدلا يمك جورج وقت جلاد سوى كله جورس ذي أوقت جورج وقت شاكت إذا جسارتا أدولا توقتي هو يدي بانا أصلا ما جوا يعني ورخده إذا سقوا يا حد سقت ذاته هو يدي بانا حي يعني نرادس إيه مس ننحن هناك شلا إجرا عينه وراق هذا ده ربت تقول هو إذا أتوقع الغو كذي لا يه وراق دون ما تيد إنك أقول حلسان وبدر تاني أنا إنا إنا حلس سقوا عشان أنا بوان وباهنا هاي هذا نين إجرا على الشلا يعني حلس ما بهن قولي اسمه ده نيرك إجنا وقاضنا يا لعكتي إذا وباهنا هاي لعك محيا أنا أسرع سلوك ورقد هيدا نوعه قبها هني خلاص حلا لا دم له يرتوى إسكعاد كودي أنا والد بقوه هاي
وحال ده يجري قفك حضرنا على كبي حاركذ وعلى سقط وراي قال ده يجري لكن هي عنك هاج منع إذا كدرين من كروارد بان إنك هاج منع وش أشي وحنو بالعبي إن تقول هذا شاب بدر طاي أنا قلنا وكنت على جورا بس كنا قوي شاهد شاهد بقيس إيسو شو إيسو عطينا ها دخلها ولا شاء أوصل درتاني شاح كركريام سجيجيا ما مخش بسم الله هي كان هي كان شاه قوي هي سوي حشران سلام تندي كار كار بالكار نحن سويش تخرت دمشي دمشي كحشانه دمشي هوي دمشي دمشي كحشانه ما هي ويبعانا أضوح حلنكرا ونواد سميكرا ونحرق لنكو خوش فيهم حضر على من حي يكوكي صور تأذيكي يا برورتا على ما أنت مناك تبناك قبوة كسيحسي يا دنا وسيدنا عن النساء هوي أدي يسوع حكول عاوي هذه مبون ذات ملود ولس عمر وربا هوي أدي يسوع غير ما أدي وح وكل الدبري وضد كان شعس كبي أدي يسوع أنا هرت وقعها قال مر أفقى فرت أون أفقى كلاقاها وأفقى وأنت يسوع أفقى أنت معاي لكن سهوي مع قفي بعض خيمات الدعوان حق سهرتنا دعوان حق إسلام تأوين سيدك الشركة أو حبلي الراعي نسي أو غري من الشيء دوسي أو هالله كشاد لينه هو يواد واتو وحال إيدي وحيرني وهويني ووالي كودي وحال أولانا وحكال ما هو يلعن وحالتا إيدي قريب مكادم مرغو من ولاكا قريب كدم مرغو من كتبت أهان مرغو إسلام تنا مهبون باع وليه من الشيء دوسي قولي كستبع قولي كستبع وقالي أكون كتابين نبو بلاتي الحمد صلاة قعنت هذا قبتان وهو كشع الله كشرا فكرت ما كما دخل بيت سكولي بيهن ونالك كاوين باقبا والدنيا شدا نالك العرار دوران كمان تونا خبرنا وانقراع إلا والله والله وانقراع إلا أنا قد أكون كي لحا هو المعقول ويي دنا شي يسوي اسكو سو غارن حتى عن ده بنانك ما انت هنا شنو لاي مرنا نالت حنا القضاء يا ماشي كسوسه ان مرنا يا كسوسه حسين ويسوكا كان بدلان شفتي هذا شق شفت لو قال انا قدمي انا قاص هوي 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 انت ضحى بسرا سلاله يا سيد بوند سال ولد المر ما انت وحن كحلوس يعني أنا اللي كان دونه قنن إذنك وحليد إذنك وحلاقية إنه حليها غير هني أنا هذا دائي ما حرم خلد وين ماشي ده دين أبوه هرم وحال ربع إنه قدر يالو سرير لو صار بستلو هو لحن ثمان كده بستلو جيو فدي إنه جي ما عين هاي ما يعطي يوم قلت ما لغمة ما قلت ما أبي خل خلدين وحشاق هو حشاق يمكن أول شيء بحس هذا دون تحافظ ولا أرمي تبسة سلام في أي حد دون تور الشيء دي دني ولا على لا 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 ولا على سيطة بس يا عمتا كي حلينها ورتو عيبنا غم الله قنو ولا ورتو وحل دقيسو حتى ولا على عيب عيبتا أكوشي دي وحبيا ورتو ولا على حدي مثلا قف قوقفو إنا أذكرنا أذكرتنا السوشيال ميديا إنا تكون قفت ما. شو سمي؟ إن إنا حد يمكن مثلاً درس كناس حدود اللي بينقصوا قارة. درس كأذى ما. أو ما يوقعوا ضاي درس كأس حدود ما تدي بينقصوا قارة. أن دجال نحمره إلى هنا ما نو ما كان دجال ما قرح بناء. إن إنا وحنا وقوي معلان إنا وحدان كنت ناسيل وينون إيجوينه حبيني ما نوالة سايس الله ما الله سعطه. طبعاً درس كده بكون وقوي. ما يدرس كم درس كيف ما حد كشيء يقولي كأني ما أدري بقصوا هذا. يا عبد الحليم أنتو عيبوغي من يوم قمت الدماشي دي أحد كشين كوه قلم وما إنتهى كقلع وبهل إن الباحة وحبل ما هاي قوم يا طهي إذا طهي وحيوا طهي يا أشاغين حقا سيحضي يا أشاغين قمت داس قوة قوة سيحضي واو نكرم والله واو نصب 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 داري بي أنا أشاغ يا أشاغ محاي أنا محاي غبان هاي هذا في الوحيد إذا عم بدش عبود أنا أشياء جاي ولا نعم إنه شق ساك هاي هات مودل هات ما لقاط الحلا مسألة مودي ولا لا مودل هات لا مودل الجارا كل جون حلاس يسوي سي برور نسي إنه أنتو دل الله دبل جروا وساريها حاشا جيتني
ولا الوجدان لا هم ولا هنا إنه قرآن صار قصة ما يمو يعني إنا ما يخو قرآن صار ولا شيء غير متى نخو قرآن صار مو يتلاك لما حاولنا بقبانو حاولنا ما قوتشين وغربلاين وغردين وقف إيه مركع ما الله أعرف عدد بس ولا قد الله الله نقل ترى ولا شيء صمتها ما ويل كذا إذا ورد هذا صوت هذا وطه أحسن ده أنا نحتاج أحسن شيء هم مدين تاي مدين تاي آه ودي مشارك واحد صن هاي ولا أبغى أنت بهدل أنت كحنا وبهدل لا نبي صوب بهدل قبلها هيك واحد طرنا سمينا ميل شيء ذا يا إيكن لقي صورته كذا فضلنا ولا الوالوجو قل بضيع ولا ده شلي ميل شيء ذا قبلها ما إيكن أنا ديتن ملا إيكن ما أنت هادان لازم ما ديتن هم قرش بدنا أشان سامي ديتن هذي ما أنت كوس عليهن حتى نعوضها أنا واحد مش وايد كراع إسلام أشان مركي حكمت مع طاقة له أما مركي هم شكر واقعك وسكبيش وايد كراع ناقير كان أنا عصبة نايد ويسكر ويسكر كذا أنا أمضل قادم كرا حركة دول مقال وقصة ما ينعيو أنا جورجي وحبان كتير هذا أضو دول مقرتين إيه دبر كسرت أنا دبر كم سعرنا هاي كنت أقول شيء جاي أما إسقاف أما هاي إسقاف واحد قصة هاي نكلا عبد العليم ساكس ده دفرن كردية ما يترك ساكس ما نتشوجا سنت كم تلك تشوجا ما لسه أعطينا لنا هاي صدام سحب وخلط فهمي ما هو خلط قارئ وما فهمي هاي صدام وحنت هيدا لكن سي صدام وحنت هيدا أيلين ayaan diidanahay inay aqaan taa hadda runtahay hadda nooshe may ana ma xumi laakiin sadexda xumaanta laga sheego nada barka kala wax sameysid nooshe may sadexda xumaanta laga sheegayo ina aan waxa rabaato soo inay sadexda wanaagsan tahay markaasa ooye way hal gu sadexda inay xumeyn baa tusay wanaagsan وحوين ما هنا كالب سيلا هو واحد عهده وقات الله يا بيسد نينكاس قرمو هيركاس قاراده هيسا ونيك عب شكري واسوان غول الله عب شكري عب شكري اوه يا عبد الشكر اللي هني قدو كوها يسا مركا قول عب شكري دو صلاة والله بايب يبي عنا الله يا ذا عنا ايش غير شك غير مجرو نينك دخلي محاس استدو ان عابينو اي قد الدراي ما اكتي هرتا horta hooyo aad aab maxaan ugu soo dirtay ma aad kuma soo dirna odagaas asaa leefad leekir leeyahay odagaas ma aqaan gurigaas wax loogu daadiyo ma aqaan afar laba sac oo soo kac waa idoo xagaas u fakada hooyo aabay ugu diray aniga waxa ogaa odagaas inuu naagta is gaadgaad hooyo adigana waa ka marka wax ku sheeganaayo maseerkaaga lay ku jirtaa haye idigaas laakiin guriga ma maazaan uu imaaday aab anuu igu qeeliyay wali anuu igu qeeliyay oo duqdi labada duq ay ugu direen waxa soo tomas tomas شن توصل ما أنت تجرب دارتها ساقشة إيمانك الله إيمانك الله كقاضي إيمانك هو إذا واحد مو شيء كري حتى نبت هاي سطوة حاوي ما نبكم هاي سكرت هاي لما رأت تجرب كوا نبكم هاي سيشك يا وشوف وارن كرك فيني كذا أنا بتشوجي واحد كل شيء هاي سفعة وما خل ليش آبى يقول درين أنا دخلة أنا هاي سريت إذا قصي حتى طوي وهابون ها هاي سريت إذا قصي حتى أنا أنا سريت أنا جادر قصة أجيب أو فدي جاي جيبي قوام مركي ويقال أنا واقصو كع سريت سريت إذا كسو كع سدي أبو يقول قال حدا هذا كله لا دق سريت وقع أنا عيبان دق سريت هاي إما قال هرت واحد كع قصة كنا دق داس دق داس دق داس أكو جيت يا أبي جيف كذي هرت عارف ما تكذي كلا ده ويقول دعوين taas waxa kaaga sii daran saaka abdaxaliim aa lagu soo diray suu igu la hadla darki lahayd een ani aad wax xunaana kala qabsan doono hooyadeed dambada waxa isku sameysid walaasha uma qan walaasha banaan ku bixiso saas uu igu jawaabay xabarta xun haboon leenahay ka soo garacay imaama taqaana liwaax baasan kaas u marsanayda saas saas oo ya haboon walaal yahay waxa inaan isku soo qasaaray iga dhan haboon ma hooy heerkaas هيركاس ونينكاس يجو بوتي هبي أي كاس يا كلو حاجة حلا حفظت شوي إيشك هبانا جوكتو يا كله يقول كذا يا كله ما أجي واحد كلام جوكتو سلام كلام جوكتو ما يجوكتو تحسن كعب سواء ترى كهبرت صبور ويسعى على هبرت هتكور بي بحصل مزيد أنا كم بخلا هوي سلام تسمعه مرة حمل الشقيه بلايك قاد هوي بعمل الشقيه حط هندي سمت هاي بقى سوي لي جيم هاي عبصوت دي سنة مع هاي عبصوت يا كيري هاي هذا أنا ده وسديد أنا ديد أنا بكبر خنا سوي بقى كل هاد كورس هندي ما يورو ولا يا بدل هذه ساق سيجرتو أيه لا يقول فتي بحير هذين
هاي ديدا واحد مرجع اسمع خانين بس سنت نقول يارك ما أقول عاود نكاس عيري ما ينعج حصل يقدر في سير هذا عاي واحد ويتين ده كامل is kick you أنا وانا والله لكن ما حصل هذا واقعي يا أبو والله هبي مجوكت هبي يا سؤال هذا داركو والله يا رمان ضيف كان هبي مجوكت أيه ميتك هذا لا صاخ هذي وحن قرر كاس البلاي كده على هذا رمان تعرف واي أو واي أنا سؤال بس تسوق يخمش عبايد عيار كذا أصوك سنة يا وضيارك وقول جري تحسن تشوف مرة هذا مقطع عبايد هذا إيه هذي والله سكال خلاص يعني نهبي قولي هو هذا أصو أردسا قولي قامس كحنون كيس واقص أردسا أنت أكون سنة سا راحة كجرتا نحنا راحة وقدم بسي عليه كاسو أف أف أفته أي محارة معاني وحشك ولا لي معاني واحد هذا كوشجو أظن بايابي ما جع هذا محوها ما جع اسمها نين كاجا عبد الحليم عبد الحليم ما أنت هبريتي جديدة أنا إنه وكارلو ما واحد كل شيء يصير كواوين حناقة ويلا تهبو هي إن سلانتي هويدس أهت أيام فيلا يعني يقول صدرت بس هبريتي واحد طيب وعلى يقول صدر هذا عديقة ها وحال يقول صدر يعني حلو جكذو يقول ما هذا سب هويدس وصيحين كرتافري يقوله هنقول عبد الحليم أني هذه مرنا ولا شيء قبته مرنا ولا لك أي قبو أنك لحشونه ما كل حشونة نادي بمحشو تدي هدي أذا أبيكوا أفك كل صوت تاس وحابك كسيد أنا عضو بأفك كل صوت قلبه محوري عود هاي هدي أت إذا بدرد عن دين ويس أسي ودي هاي ذي واي هاي الله واي هاي ذي ما هنا كل يعني هاي ذي وينو شاء وأنا لبعت تنجير مقالة دي بريك إسا هاي ذي نما هاي ذا كله هذا الدرد سي ودي ها هذا إذا بدرد سي ودي ولا شاء يا بنانك وبحسو كشيء معنيك ها ولا شاء هذه حاملة ذا بالله حالات كل كتير يا بنانك وبحسو ده إذا بدنا ده سي ودي عبد الحليم ما أركينا أنا قبلي سعره يا ها وحليل ورا في إيش بدر ورسكو ما هيا صح نين كان أنا يقول إنا خودة أودي وربيسكو ما هيا ووربيسكو ما هيا شرعي دوني أنا كان كقالة ما فهمتي والله بلا طلع نلوشي سا لقيه صنعنا لقيه هرت نين كان نين كبر وعي نين واحد لقى قاضي كرو ما هن كل سوني واحد البودها كل سوني ذن وحاك أنا هبيه وحوق قاعدين أورو لا هيو ماله بيحكرين صاحب هرت أور كان ولا على سالو مو ولا هيو أور كان وامد عندي جيا صح مر لا بقرة أور كان وحي رأي هرسن أور كان مد عندي جيا وها صح برتها لحد ذيارة كسوة مقنعة صح ما بعدي إسقى عد كف طحن مجرتو أنا أنت رلو سامرك إيجا سبحان رب توساري ما بعدي مر كان نين كان هرت دب سارة بقى مجرتو ولا نين كان والسكون ده جدود سدا والسكون ده جدود سدا إن ده جدود لأنا كوار كان فانتي كورتو يسا قال ما بحلبا امريكا الله لكن انت على شيء بنانانسو ايون بوك مو بلا هذ اللي هم بعدا دا جوج له اه ام بنك وا اوغي و خولا هلاي بو دبت وحا كان هبي قناشها ها ان غرغ هوي ماده لكن انا غنينا نستوبو قاسي قيلو اسكريستو ان غرغانو ماده اوكي دم ملحن